برو Hiç soğuyor, kirpi bile soğuyor. سکی دیوانه Daha sakın ne yaş? از خدا نام سه بخش اون رو عصبانی بیام دست در نکنی ممنون دست در نکنی اسم راست کنیم خیلی من بچی نکنی نداره بعد او فیلم بردار خواهر درست او جون ها؟ گاز چی همه؟ باعثش بابا زور کیتنا خیلیه ها؟ تاش سرده دش بارونه نیره باش اصلا در نکنه آی پیل بردار جوندی کوی نیره باش شوی سواء ايه تا سواء مني يميتني يا اخي دايتي كاشتي Daia, vocês são zertos que engoliu? شویده برو سر شویده بیا کارینه ببایی چه بود بزی بیارش دردیشته بوش پریا چه؟ İçte buraya. Sezarım fuarı buraya. Akut tayotin. On. Budimi. çevir İş. Zira tak şunu böyle. باز چمش کنی نم نم بارون خشک با هم گیست کن گرمه میکنه بتخنه استافی نه مزه اولی به طرف ساله اولی بیا اولی سری اینجا یه دست اینو گرمیو حالا اوت اینم منو پای دیوار بری من راییو ها میخو خشم وسط بشه باش بست نیخوا خواهول بشین آش بست وردی؟ کامل تازه کنه یاد نوردی یاد نوردی؟ ایسا نیستش تاش نمی بخوری؟
علی ها علادین ها بخیرین ها بارون قول اول بره استاد خب وای وای ایوه گاز چه تانه با گاز خاص گاز داشته چه کنسی خود ده ده فیلن سیانی کره ده ده فیلن سیانی کره نه ایش استری صفحه سورش یه سالگونه داری یه گازی بیا باید فیلم بردار نده بیده دستش درک دستش درک با اون نیلی ما بره ازای کار جایی کنی ای تمام بارون نبین نبافتی اسی دمیم بیت الیچی همی آوته نبارون ده بکو دست نخواه دست بابا بکو در ادام بکو مریا بیا بقیدم آخی نه بگو ارسلام اگه بگو نه بکو برو بکو مرد خیصا بکو بکو خدا خیص بکو در دید بکو برا بقلو بابا یا سار بقلو بابا یا سار بقلو بابا دی یا سار بقلو بابا یا سار بقلو بابا پتسی بده بیده وقتش نمیاد رسی چرا جرس نستایی وقتی داده ایتزی؟ بلد کار ده بدا خوشش کنی خوشش کنی جون کاردی کار ده بگه برام کاردی بیا آریزه بیا آریزه زو یه راه بریده ده یه سایه بریده ده بیا جان ده جان
نه نکن بابا چی بیموشی دادا او برای نکن بسو ایدم ده ویرو دادا با دو کولت کن چی وای سنه پیاز رو تیرش پیاز سرم تیه نيسا على ذي الرزق صار غيظا يو وين بتيالي؟ وبعدين جربش دوارا چی داره دوارا؟ سیخی بیا بیا نه چیزی چرا متیله بیا متیله او بیا سیت بیا با مزه تاپ او برام رمتیله بگه ها ایگونه بگه ها ایگونه دنیا رمتیله کوچته سه او با او یایه او او یا آمد سیل آمد من در صدا بودم او صدا با دوستم سیل من در صدا بودم سیل تجراتی آنی اتا پیرانی اتا بارمان منگاه شوی جونی داده بگه با چی داری کن نزنی جون چی دویم ازی؟ چوی خیلی موزره بکنه و خودیا خوشیا بیا غنم بخواست بیا خوشیا تو وقتا نوری ساریه
Paya, خاطیا برو کلام باش آب کلام بده کلام لایشو بارون میزنه وای او زیادو بی Vardin'e kendi şişene. Tabii. Wil je niet oren? Als je makkelijk gedaan. Bulmak mı? Saç. هم میکشیمش بالا هم میکشیم پایین با بیا چایی بخور چای آماده است دم چه؟ میاسنا چی دم و بیره تو زنه را لامبی نه لامبی دم و بیر نه اومد که مخانه خبر الان گفته خبر یاسنا لامب بومک خبر یاسنا خبر یاسنا دیشه خبر یاسنا Bu gazları sağa bitirdim. Dedim o. Evet. چه بیا با قلب مالی بیو. قند منم برو. خب بیا با قلب. ایش. Dajna buzko. Jedź da. Ibo. O dast من مثلا تو دارم؟ نه تو دارم؟ ایره دیوارم لا اصلا تبری رو سایدمی اصلا بری رو پیا خواب خوشی یا پیا نجزی اصلا بری سیلش کنه سیلش انجا فوته عنکبوت یا جوت اندری چیزی نفتن نینی رو جاردی نشی رو سیچید محمدو بگو مبادی شما کشتی چه بیتا کنه؟ مبادی شما کشتی لازم چه میده مبادی شما کشتی من هستم اما یکی من از چه چیز بسه خوبه لیلش چی؟ ده خوبه ده زانا بعد ای اوریلر دایرو تمام توی بیاس نه اولاس بیا بابا قرار تمام خیلی ولش کن چی ما قط توی این کلیش او چه مخنه دایره چی خالی یا فاکر ای بابا اینه یا اصلا اینو زن که بابا ما آگاز کنه بیرو گلدن دویش گذارم زیر نه سکیلو یاسا یک پارسال ازن تی پارسال
کنه برای باید نبوشی. تمیز یازنه کنه باید تمیز دست نگیرم. نه همون کنه کنه زیر پنه. یا من کنه نه. یه مال دور تیمی زیگیت تبریک خیلی سرشون سیزن. یه کنه زیر پنه. همون نشود کنه یه. چه؟ کنه نمون. باران خوبه. یاری. چیه؟ نه پاک جسته. Rafan, pode chegar. Ele ouviu? Pode ir? Não. Você é imoto. من مریضم وای ای Não, show. لاشه سه او سایز وای وای یا امام دادم. ماما شهدا Säg bara lite ensam. Bara lite snyggt. اینو کره چلاش به دست چله لگر خلاو خدایا خدایا خیسه این بی نهایت اینه بی نهایت بشکنم بی بابا ولی بخمتم
بربدن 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 او yağmur. Baba kurya. Maç. Evet. Ne koyduk dedi. Bir balon koyuyor. Kızdan. Buradan bağırıyor. İstanbul'dan bağlantı. فعلا گاز تموم کن واسه خیلی خیلی گاز بسانی برو سوف نعبد بيا خوران داخل ای خدا سيد نوية نوية ها نوية بیا نونه سنونه ليش بس سنه احمد سنورديش هم تصير عشان يخليك لي باش خالتي تو يا صاحب باش قابتك كنا ميسي بري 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 مرة ده طاب باش قابت اختي لا مني خان بوشتا قام بيا ايه انا ده شويه فوق bakmayın. بس كمان بعدين نبيع Ya bro ben شو Şastayım. شو يدورين عندي شو يدورين نبيع يا نور Hayır. بخار خل تفضل يا نور تاسو زواجش هي بتصاصش Ona kırdım. بسش به علو تق بسش Asfalt kol. Cenga sık bence. چه؟ لايشو چی؟ نیکی هاي جيتسي باشو بیره این زنی بوم باشه Zunu bavu. نه تو میتونم میدونیم خرخرش ده قسم Aka. چی بیه؟ برونك حساب الصوت چی صوت؟ Dal. ما يصدق ما يصدقش Hadi. مریضو صحیح چی خاله آزنه؟ ایدیال چه برم آخا بزنه خیلی خیلی بزنه اول یه چی برم آنچه زخطی Kaç elaya taktı kaç birimi. Ne bu? بله خانسه بارون Barımın numara yadem da. بارون جلو جو پولوی بری سیسی اساس یاری بریم وای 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 جو او زیاد شد ای سایره آب زیاد شد خدا تکنم Çıkana maydı kana. آب Hala süt ya.
آب